رب قد آتيتني من الملك وعلمتني من تأويل الأحاديث فاطر السماوات والأرض أنت ولي في الدنيا والآخرة توفني مسلما وألحقني بالصالحين. الحمد لله والصلاة والسلام على رسول الله سيدنا محمد عليه أفضل الصلاة وأزكى التسليم. أما بعد، بإذن الله سبحانه وتعالى دورة أن أطلق لي وقت أن فصح أن كجرنه waxay noqotay kitaabkan iska sahlan oo aanu jawaabka ku sidanno qof kastaan uu aqriyo. Anuu og in dadku ay wada fahamsan yihiin haddana inuu qofka wax sii hubsado aada bay u wanaagsan tahay, iyo dad fara badan oo laga yaabo inay jeclaan lahaayeen in ay ogaadaan macanida meesha ku jirta. Waqtiga waa kooban yahay, kitaabkana noocan ma iyo waqtiga loo qabtay way kala badan yihiin. saa darteed wax aan wixii iska muuqda ma dul istaagi doonno, gudbin doonaa biidnillaahi subxaana watacaala. Marka maanta bisha rabiic athaani waa toban disembar waa 8:20 rabiic athaani tobankeeda 1439 disembar 8:20 2017 markaza tawfiiq alislaami wuxuu leeyahay kitaabkan waxaa lagu magacaabay xisnu lmuslimi min adkaari lkitaabi waalsunnati. xisnu lmuslimi, qofka muslimka dhufayskiisa oo uu isku ilaalinayo adkaar laga soo qaatay qur-aanka iyo sunnaha. weliba meelaha aanu joogno, iyadoo meel kasta ay tahay, haddana qofka haddii adkaarta uu ka tagaayo khatarteeday leedahay. wuxuu leeyahay musanifka fadlu dhikri, in ilaahay la xuso fadliga ku jira. qaala allahu tacaalaa, ilaahay wuxuu yidhi fadkuruunii, aniga ixusa, adkurkum, an idin xuse ah, washkuruu lii, ii mahadnaqa, walaa takfuruun, ha igu gaaloobina. ilaahay haddana wuxuu yidhi yaa ayuha aladiina aamanuu, mu'miniinay, udkuru llaaha, ilaahay xusa, dhikran, xus, ilaahay xusa, dhikrigaasoo kathiiran, ee fara badan, ilaahay xusa. ilaahay wuxuu yidhi wadhaakiriina allaha, kadib markii fi suurati alaxzaab ina almuslimiina waalmuslimaat la soo waday, innadaa baa lagu kordhigo, waxaa la yidhi iyo wadhaakiriina allaha, ragga ilaahay xusa kathiiran, in fara badan, iyo wadhaakiraat, haweenka ilaahay xusa kathiiran, in fara badan baa iyadana ku jirta. أعد الله إلهي وحود دياري لهم يجي مغفرة دمداف وأجرا أجر بؤود دياري أجر كاس عظيمون. إلهي هدنا وحير واذكر ربك ربك حس في نفسك نفس الضادة. يعني بمعنى حسك ووح قفك قذيه سكد حقوحي تضرعا أضو إلهي أسبهم بهنية يوخيفة أضو حاصل دقية يودون الجهر أظن كر ودقيني من القول أراهضة بالغدو أرورتي إيوال آصالي قلب يدي ولا تكن هاني من الغافلين كو كردوهن إلهي حسكيس. يعني كر ودك هذا لخشوعي شعي أو هاس ودك أو سبحي أقري أو قلب ألبا أقري أو هكدوه ناني هذا هو الودق. يعني بمعنى أنت هدي اللي قيلي قفك مسلم كأه وحالات دقالما أنت سعادة بوليه إبليس إبليس نو جنود بوليه. waxaanaad arkaysaan ilaa hebel jin baa galay iyo hebel il baa gashay iyo hebel waswaas baa galay iyo hebel xasad baa galay iyo oo masaajidda 24 saac la leeyahay dadka lagu tufo wax kale maaha. qofku wuxuu ka tegey qalabkii buu ka tegey ahamiya lahaa ama ahmiyadda lahaa. waqaala annabiyu, nebigu wuxuu yidhi sala allahu calayhi wasalam mathalu aladii yadkuru rabbahu, kan ilaahay xusa tilmaantiisa, iwaladii laa yadkuru rabbahu, imidkan ilaahay xusaynin, labadaa waxay ka dhigan yihiin mathalu lxayi,
mid nool kii noolaa iyo almayyiti aw mathalu almayyiti kii dhintay laba ruux oo midna uu nool yahay midna uu dhintay say u kala duwan yihiin bay u kala duwan yihiin labada ruux midka ilaahay xuseen midkan ilaahay xuseen وقال صلى الله عليه وسلم النبي وحير هدنا ألا أنبئكم وارضضوا ما إذين شاقا بخير أعمالكم عمل الذي نمد متك أقونا أكسن وأزكاها أقونا الطهر سنام بدن عند مليككم بقركين أكتس الله وأرفعها أقسرين بدن في درجاتكم درجاتكين وخير لكم إذن خير بدن من إنفاق الذهب ذهب إناد بحسان والورق إناد بحسان قلن خير وخير لكم ما شاء بعض بيكون الجرت ألا أخبركم بخير أعمالكم وبأزكاها وبأرفعها وبخير لكم إن كان خير بضن من إنفاق الذهب ذهب إنات بحسان والورق إنات قل بحسان وخير لكم إن كان خير بضن من أن تلقوا عدوكم إن عدوين لك ولنطان أو فتضربوا أدقر عذان أعناقهم لقمه ذا أما لقمه ذا أدقر عذان oo dhunta imalka soo sarreysa ad ka garacdan wayadribu anaqakum idinna luqmihin ay garacaan waxa idinka khayr badan midii sheega nabiga markuu wuxuu leeyahay amalka ugu khayr badan ugu tasgiye badan ugu sarreyn badan ee xoolo la bixiyo ka khayr badan oo jihad ka khayr badan war ma idin sheega qalu bala har rasul allah inna shak markaas uu nabiga wuxuu leeyahay sallallahu alayhi wa sallam qala dhikrullahi ta'ala ilahi ul husaw wa qala wuxuu nabiga sallallahu alayhi wa sallam يقول الله تعالى إله يوحو له أنا أنو عند ظن عبدي بي أدون كي هلك إي ملايو إي ماشا ويغفلنا يانا هاي وأنا معه السجل جيركي سانا هاي إذا ذكرني مركو إحصو يعني بمعنى قفك وحال الرابع ملاها إنو هناجيو حنون با يميد إن إلهي عفمات وصين دونو فقربو يا هايستئن إلهي وكسار الدونو هضم الدونو لبا جرئن لقبح الدونو هضبا ملاها وماشا وتاغين هبو ربي أهادو وأنا معه إذا ذكرني لجركي سانا هاي بعلمي ووان تاغير يا قرب كيسان تاغنا فإن ذكرني في نفسي هدو إساقون إحصو وإسكس الرئيس وإسكس الرئيستو وفي داخل نفسي وإحصو ذكرته في نفسي أن نفس الديدان كحصيا بمعنى ومحي حس أني إيقارة أيان حصيا وإن ذكرني في ملائن هدي جماعة دحذيت ويقعد حسنة ذكرته في ملأ خير منهم وحن كحسيا جماعة كو يقعد حسي أما يقعد حسي كخير بضنبا كحسيا وإن تقرب إلي هدو يسوى الدواد شبرا أي تقرب إلي بعمل شبرا تاكو يعني بمعنى وصدا يلحجر أفرته يعني مثلا صدا يلبجر فرتاس أوليس قرب لقي بشبر النقضاء sida la tilmaamo amaba waxa kala lagu tilmaamo farta isuulka inta u dhaxeysa taa kadaas oo 64 cm ah nawala tilmaama iyada 64 cm noo lagu tilmaama waxa kala oo la tilmaama macnaha saas oo kala hadii uu isoo dhawaada shibran inta taqarrabtu ilayhi anna waxaan u dhawaanaya dhiraan dudun baan u dhawaanaya oo gacanta inta la fidiyo ah wa inta qarraba ilayya haduu aniga isoo dhawaado bi amalin ma dhiraan dudunna تقربت إليه وحن أن أدوانا باعا باعا ومرك الله وضع عموصا الله كلا في ذيو مليك تنهلك الله في ذيو بليك تنهلك الله في ذيو انت أود حيث لبدا كف انت أود حيث باع لغو مقعب القاهان باع انت أوي انت أيان مرك لبدا عموصا الله في ذيو ومنا مليك الله في ذيو إلا يكف تسميسو آخر كيذا مدى كلانا بليك الله في ذيو إلا يكف تسميسو لبدا كف عموها انت أود حيث باع لغو مقعب وإن أتاني هدو إي ما يمشي إساقو سعانا يانا أتيت وأنو إيمانا يا هرولة دقدق وحا صعدان مقاييس ما لكن وحا الربا كلي إن لم وجيو إن الله سبحانه وتعالى أدو كلي وحان معنى لهين هدا سمي سيد إن إلهي إنتا إنك بضن كوكو بدري دون وعن عبد الله من بصر وحال لقوري أن رجلا قال نمبا وحير يا رسول الله رسول الله إن شرائع الإسلام إسلام كشريعين كيسا قد كثرت علي ويقبضتي كان سمي كان سمي كان سمي عيدا بيكبضتي فأخبرني إيشك بشيء شيء إيشك شيء قاسو آتا شبث به أن كدقو وحون أرك يعني وحي كم من توحيابها لليه عمل كترد وكبطها
قف والبنى إلهي سبحانه وتعالى عمل با إلهي أفوذي مد با صانك أسهلين مد با صلاة أسهلين مد با قرآن أقرس أسهلين مد با صدقات أسهلين مد با جهاد أسهلين ذاتك أسكو مد ما لكن في المعدام أي بلا تمال أنسك الله الله ذي إيشك قال وحي النبي صلى الله عليه وسلم لا يزال يا نزول لسانك عرب كاغا رطبا متكي قيان إنو يهمين ذكر الله يعني عرب كاغا مر البابا ها قيناد وذكر إلهي مر البابا ها حشيغوي وقال وحي النبي صلى الله عليه وسلم من قرأ حرفا قفكي حرف أقوى من كتاب الله كتابك إلهي كمذا فله وحي الله به أي بقراءته لهذا الحرف أو بهذا الحرف أو أقوى كل حسنة هل درجو والحسنة هل كي درجة وناك أهنا بعشر أمثالها طبعا لا بين قناة السائية لا طبعا وليقا كيدوي لا أقول إذي ملهب النبي ليه ألف لاميم صلى الله عليه وسلم ألف لاميم بحرف إذي مله سد هذا حرف ولا صعدة يعني ألف تئلام كإميم كحرف إذي مله ولكن ألف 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 كلي حرف وطبعا درجة كم تيستي ولام كلي حرف وطبعا كم تيستي وميم النكلي حرف ويتوان بعد كم تيصدا له هذا نكسي الرفو وعن عقبة بن عامر وحال قوله قال إن وير خرج رسول الله صلى الله عليه وسلم نبي أيا صبح ونحن في الصفة إنه ماشي صفة أهي جوغنا وهلك ماشي يلا إذا ضع ذا مسجد كالنبي صلى الله عليه وسلم إي فريسان جلين ذاتك صحابة أها أيو شقا يحب أن أدريري جلين ماشي إسكيف دي أبو هريرين ذاتك أكم إدها فقال مركز شير أيكم يحب متكي واكي كان جعل أن يغدو كل يوم ما نوى البابا إنو أكله إلى بطحان ووادي أد واسع أو إلى العقيق يعني ما شاء الله تلمام بطحانك ووادي واسع عقيق نوى من الله إلا سدح ماي المدينة أجرت فيأتي منه مركز أكلي مادو بناقتين اللوهرات كوما ويني أو الشلسة في غير إثم إسوغو دنبي أنا كل عين ولا قطيعة رحم بمعنى رحمنا أنا نقول يعني بمعنى ووحى وقص الرأي وهذا ما أنتي ركور هدي أنكوش يقو أكسيونة أو حجر بروجكت وتبحيسا هذا نقفنا هذا صادعين لابلا بعدين قلين ورخل ورقد مركا خلدن آدم بوحين بعشوه ليس أنت سكون بعشوه ليس دام كوي رهض يعني ما بمعنى أكسيونة سأد بقص الرأي هذا بقول يهان مركا مركا لا رهض لأصحاب الصفة وإحنا أنا نهيسن أيوة حاليري قفكي ربا laba halaad oo shilis ah inuu soo dhacsado iyadoo wax dambi aanu gelin iyadoo booli aanay ahayn dad aanu ka soo gacma furan wala qati'ata rahim walakin madilin adeerki madilin rahimka insaaniga madilin rahimka muslimka madilin ma imaydin sheega faqulna waxaan ya rasuulallah nuhibbu dhalik wa ban ja'alna hay qala markahu fil afala yaqdu ahadukum nu kallaha midkin ila al masjidi masjid kama ukala fa ya'lama ومركها دنا وصابرته أو يقرأ آيتين أما وصاقر لبا أيضا من كتاب الله جل وعلا يعني أفلا يغدو أحدكم مو متكين أكلها إلى المسجد فيعلم مركها وقعد أما وصابرته أو يقرأ آيتين من كتاب الله وصاقر لبا أيضا كتابك إلهي أي خير له وقعد خير بدن من ناقتين لبا هراد وثلاث سدحنا خير له سدح عيادات الله برتنا خير له من ثلاث سدح عيادات بك خير بدين وأربع أفر عيادات الله برتنا خير له من أربع أفر هلات بك خير بدين ومن أعدادهن من الإبل انت آس عيادها الله أقرن أيه ترودو ذا انت أي لأقتها أي وحي كخير بدين ترى انت على أغو أو قيلي بقول نبيك صلى الله عليه وسلم يعني معنى هذا انت عيادها الله أقرن لبدا عيادات وماشي كجراي قفك وحي خير بدين تأينو مركها ها ما لها مركة وتقول وقال مركة وحير النبي صلى الله عليه وسلم فضل ذكري من كجنة من قعد مقعدا قفكي مالا فريستاي فريستا فقاردتك إسوغي مادا قفكي فريستا لم يذكر الله فيه لم يذكر الله فيه إلهنا أنا كحسن ده كانت عليه وحيكون نقطة تاسو من الله إلهي حقيسة ترى وحيكون نقطة نقصان بيك أهاني ساو يعني بمعنى شيء إساقع وشيء حق إلهي ومركا ودنبي وكقلو يعني نقصان بيكون نقوني سو ومن الضجع قفكي بابا لحلول ديغا اما با بمعنى دينع ديغا مضجعا ميل لدنع ديغو قفكي دينع دول كديغا لم يذكر الله فيه إلهي سبحانه وتعالى انا ماشي انا كحسن ووحس انا لا إيمان المركو ماشا اوتغو قفكا إساقا كانت عليه وحيكون نقوني سا من الله إلهي حقيسة ترة نقصان بيكون نقونا يساو
يعني كلمه طبعا وتر هي وحي لميده من ولن يتركم اعمالكم قرانك سوكم سو ارور يعني معنى اله ان كم نقصان نقصان بيكون قرانك ما نسبه كجرتاو يعني المال انتاج فريستيد حضنا اله اذن حسين ما نسبه كجرتاو وقال مركه وحي لما جلس قوم صلى الله عليه وسلم وحي لما جلس قوم ضدوا مفريستان مجلسا فقال الله فريستو لا يذكر لم يذكر الله فيه إلهنا أن كحسن ولم يصلوا على نبيهم نبي قد أن كصلين إلا كان عليهم تره نقصان بكل نقطة فإن شاء إله دون عذبهم عذابه وإن شاء دو إله دون الغفر لهم نبي قد دافيا صلى الله عليه وسلم اللهم صل على محمد. وقال مركب حير النبي صلى الله عليه وسلم ما من قوم ضد مجران يقومون من مجلس مجلس ككعية ميلا فديو لا يذكرون الله فيه إله أن يكون حسين إلا قاموا ويكئستاغا عن مثل جيفة حمار يضع مجلس كسؤ لم يدهي ضمير بختيي أوكال وكان لهم أرن كان وحن أنقنا يا حسرة قوممو إيش الله يتأنقنا يعني ما شو ألا فديو ما عندنا هذا الله لسكو تورتوري ولا كفتمي اللهم استعان وحوال لغا هلا سياسي ولا تحليلي وحكست على الشيغي إلهينا مرون لوا حسين taasu marka waxay noqonaysaa xasara wax laga qoomamayn doono waana nuqsan qofkii marka ku timid in yar ka dib baran doona waxa la dhaho marka majlis soo fariisto la kacay digri la aqriyo adkaru istiqadi min an-nawmi adkarta la aqriyo marka hurdada laga soo toosiyo ko waxa la aqriya tabaan waxaan ku baraarujinay hadda adkaru istiqadi marka la sheego sheekha wuxuu ino sheegi doona ila iyo halkan waxa ku jirta marka أفر هذا مركا لغا ريب مركا كتابك دماظه بابك والباب هل ذكري با لغا دغي سنه يعني هل يعني حفظ سدوي أفرتا مدون كحفدي إن شاء الله كان كوكو سهلا كو الحمد لله إلهي ومهد إسكاله الذي الله أحيانا إن النولي بعد ما أماتنا مركي إلهي الروح دون نغاق هذا كذب وإليه النشور لابت كي هل كالله لابان إلهي حقي سيئاتو يعني معنى قفكم مركا هردو وحكو جرا وا ميت هاف كي وي مركو قفكو سا اسو برار وحال ربا انو يرى الحمد لله الذي احيانا بعدما اماتنا واليه النشور لبا كا وحكلو كدري كرتا و اقلين كرتا هدا دونت اما ميدون كو غابسو لا اله الا الله وحده لا شريك له مد حق لغو عابد مجر ان اله اهين وحده كلي وي رب العالمين لا شريك له عد وحلو ذاكتنا مالها له الملك اله وحاوها بقرتويدا وله الحمد مهدي لا إله وهاتي وهو إلهي على كل شيء شيء وبنا قدير أليه كروي سبحان الله إلهي باهفا والحمد لله إلهي مهدي اسكله ولا إله إلا الله إلهي عدان هين ومعبود حق لوعبد إلهي أنا هين مجر والله أكبر إلهي كي وينوي رب العالمين ولا حول حال ذو مجرته ولا قوة أودنا ملها إلا بالله اللهم ويانا أليه العلي سري العظيم أوينا رب اغفر لي ربي وذنبك غفر قف كنو يرا يعني ولا حول ولا قوه من حالك ودا حالات يتق يتاتكو او وحكو سو دحسد ملي اود يمرق يي ما ارغتي ماسكول ان وحكو سو دحسد ملي وها سو دنب وحان عنا اي وحان عبا اي وحان سميبا واتي الله سبحانه وتعالى فضلك يسو قف كنو يرا هدو صدح وكلو ديكر الحمد لله اله بعد ما اسكله الذي اللي عافاني يعافي في جسدي جسدك اضو حصاتوست اسك قسلي وحبا ان كسو غارين ورد علي روحي روح لين اي سعلي روح انت وريغيس ارقف مركو هردو اسك ريونيا وحي اركيسا روحدي او كدحداي ودنكي ميشد كدلاتي ميل كلا اسك جوجتو ميل دغاله جوجتو ميل فرحده جوجتو روح انت وكا مقنت واذن لي بذكري اسلام اركان ربي او غلادي ان الهي حصو يعني يعيد وفضلي المرقف كحل را مركو سا ان دحو كلا فوربا انو دعاده او بوبا أفر دعاء كلا الأقرياء ما أذكرت وحكم إذا إن في خلق السماوات والأرض عرّك يلولك أبور كذا واختلاف الليل والنهار هبين كإيمانك بدل كذا لآيات على مدى قصّا لأولي الألباب كوا إن رجعت على مدى قصّا الذين كوا سيذكرون الله إلهي حسّي قياما حاليه كوي تاجا وقعودا يقف لي وعلى جنوبهم لنعلن يقجيفة ويتفكرون مركا عندها كعلنا وأكور قلي في خلق السماوات والأرض عرك يقولك أمور كوذا يقول هذا قائلين يقول ربنا ربنا ما خلقت ماذا أبور هذا كان باطلا باطل ماذا أبورنه سبحانك ربه فنانت هذا فقنا عذاب النار نار عذاب تيدا نقبت بادي ربنا ربنا ربي قلنو إنك أذيب من تدخل النار
عداد نارتا قلساي قاعد قلسا فقد أخزيت واد هوجيسي وما للظالمين كوي ظالمين تانو وما أهان من أنصار كوأوهي لني أقرقاري ربنا ربنا ربي قلنو إننا سمعنا وحانو مقلني مناديا مت النار واقع ينادي بالإيمان ذاتك ينادي للإيمان ذاتك إيمانك أقجيري أن آمنوا رمايا له برب ربينا له رمايا والنبي فأمنا والرمين ربنا يا ربنا ربي قلنو فاغفر لنا إن نعرف ذنوبنا ذنوبتين وكفر عنا سيئاتنا حمهنا إله أستر أو ترتر وتوفنا مع الأبرار روح لنا نقاد إنك أو ذاتك ونكسن لجرنا ربنا يا ربنا وآتنا رب ونسي ما وعدتنا على رسلك وحي آد نويا بوهضي رسو الشادة عرب يدو ذا نويا بوهضي ولا تخزنا يوم القيامة تجنيد مالنتين ربها أنه جن إنك أذيك ربي ولا تخلف الميعاد بل أنت مباجسد بل أنت إيما ذاشا مقوب يشد فاستجاب لهم وحا أجيب ربهم ربي قد بأجيبي أني بأني أنا لا أضيع ما ضيعه عمل عامل مد عمل سمي عمل كيسو منكم إنك إني كمد من ذكر لبه أو أنثى مددقة بعضكم من بعض قاركين قارك كلا أيود علي أي من ولد بعض فالذين كوي هاجروا هجروا ذي وأخرجوا لصار من ديارهم قريه هذا وأوذوا لدب في سبيلي أنيق وددئ وقاتلوا الدقالما وقتلوا للدلي لأكفرن عنه محن ترتر يا سيئاتهم حمه هذا ولأدخلن محن قلين يا جنات جنوين كاسو تجري أي درر سنس من تحتها هو السيدة الأنهار وبيال ثوابا من عند الله أي ثوابا أي أثيبهم ثوابا أبا المرين يا ثواب كاسو من عند الله إلي حقي كاهد والله إلهي عنده أكتي وحاء هذا حسن الثواب أبا المركن أقوان أكسن لا يغرنك يانك كذين تقلب الذين كوي قد قدون كوضا كفروق قالوا أبي في البلاد للك يعني سيدا أي مالو البابا أقوك عن سريان وحبه كتسومين متاع وي وحنا يقعانت كوهيا قليل ير راحير وي ثم مأواهم كدي من هوي قوضا جهنم وجهنم وي وبئس المهاد هوي باباصل هذا جهنم لكن الذين اتقوا كوي إله كوي بقي ربهم ربي وتكبقي لهم جنات تجري من تحتها الأنهار وحيلين جنات أي هوس دور سنة سوبيال خالدين فيها حالي كل حواريان نزلا من عند الله أكاء أهم ارتقاد إلى حقي كهذا يعني أنزلهم الله نزلا وهذا النزل من عند الله وما عند الله وحي إلهي أكتي هذا خير وناكبضا للأبرار كوى بارياشة إلهي أكتي وحا هذا يأوناكسن وإن من أهل الكتاب حكمذا لمن دول باكمذ يؤمن بالله إله الرمين وما أنزل إليكم حينك الذين سودجي وما أنزل إليهم حينك الذين سودجي وكتب توذي توراة إنجيل خاشعين لله إله سبحانه وتعالى أخو شعصا لا يشترون بآيات الله إله آياتك سمصي سنيان ثمنا حورا قليلا ير العقل ير مصي سنة أولئك كواس لهم حيليهن أجرهم أجر كوذ إليه عند ربهم ربك وذ أكتس إن الله إلهي سريع الحساب ومنك حساب كيس أدقدقوي يا أيها الذين آمنوا مؤمنين اصبروا صبرا وصابروا لا صبر تما ويقسنا يعني ورابطوا الجلب حرادة أو ضد إلهي مركة قد قال لما يسان واتقوا الله إلهي كبق لعلكم تفلحون أي لكي تفلحوا سادوا لبانتان انت أردنا وأذكارتي مركة ورددة لك سوطوس أدوك على الدارة قولك القرآن كحفظ السنة ويسهل أنت إنو أنت أقيه نمبر لب دعاء لبس الثوب در مركة لحرته وقفك مركي درك أحرانه أما طبعا مدنا ودرك عادي مركة حرانه مرنا مركي مرع عصب أي كساق الشو شعر عصب قميص عصب سروال عصب أحرانه يلا بدعوه طبعا من دا أفراد بأنه أبوي من دونته لارك مركو حرانا قلتم حول الحمد لله إلهي وما هذا إسكاله الذي معبودك كساني يقوم مرشي هذا كان لارك أي ثوب ورزقنيه إقونا أرزق من غير حول حال اللآن ومني أني حقيك آهت ولا قوة أود أنه حلق يا با قفك إنو أفهم سيني هبا شهر كان أتكلا ساري لا أده إي قميسة إي سراويشة إي سايكا در صمي قبدا جلابيب تاني وحان دروع وقرق تال وقفك أكلا قرن لأيه إنه عقل جيس إيه حوق جيس إيه مرق جيس إيه شهاديس كوكين ذلك موذي ماه إلهي سبحانه وتعالى إمسا لوكا كاكي علا وكوبيا سور رغان كرين وإلهي سبحانه وتعالى فلدي جيس كسي قفك مركب حال را مركيبا صبحي با أضاني ما إني كام موقته نمبر صدح الدعاء لبسي الثوب الجديد لر عصب مركا لحرتم حال قد عيستا الحمد اللهم يا الله لك الحمد أدام هاد إسكاله
أنت كسوتنيه ألا لركن إيجل إيمر الشيء أسألك رب وحنك ويديسنا من خيره لرك كان خير كيس إيو خير ما صنع له إيوه لو سمي خير كيس وعوذ بك رب وأذانك من جلا من شر شرتيس وشر ما صنع له إيوه لو سمي شرت أذان كان من جلا يعني أرك يدنا رح يكمل تاعي أفك مرضا إنه حلقة مرضا إنه كوج جب تبع أديك أذان أتقاعد الرجع أتقاعد لكن دعاء إن شاء الله أما ترى المرضى ولا جو إلى استي الضوء الدعاء إن شاء الله حبي حجاب يسوي نمبر أفر الدعاء لمن لبس ثوبا جديدا محل لو جد عيني يا مرك قف مسلم ولا الكا أما المها قو كله أما وريركي بدرع الصبح حرتي قف واحد قارك تمرع الصبح وشيدين يه هلع واي جانتي واي أظن ما له كبل لابن وإنا ودعاء يسوي إنا ده توب لي مرض على جهل يا مرك وضمان يسوي يخلف الله إلهي سبحانه وتعالى نبدل بوكيني أو محل ولا جيدا يعني معنى مرضا يرى نلشط عمري جاي إلهي ودارينا يا إلهي مرضا أي كلمات يعني هدي له تبلي مرض إلهي يكبل يود الغيابة إن شهر طوان سنة هيسيد إن سنة طوان سنة هذه هيسيد الغيابة ضر حال عركتي ضد كقاركي ضد كي هرو اللي يؤد بوف عناين أو وحلا جاي إن سنة طوان سنة إنه مرأو هايو أو معويسو هايو يعني إن مركب قفكو دعاء مركب حي موجين إسا نيو نلشط هذا وحي جاري دون تإلهي مرضا كلمات يعني ما في سما يعني ويخلف الله إلهي سبحانه وتعالى بدل بوكين رب العالمين جل وعلا يدوح كم انتهى من حبابك الله فالسيري حديثك أي كجر تاوي بمعنى أن عمرك يبقى أما إلا إلى هذا إلبس جديدا وح عصب حراء وعش نارو حميدا من محمودا من لمهدي ومت لم شهيدا من شهيدة أضاء حالاته إذن الدعاء ذا لو قد دعيه ويقفك يعني معنى ولذلك إسكاء إلالي حركات كانوا مهم ذات شوية كتبته باب كان دن ويشقلينه ويسي آذان وحقل دن وآذان أواقر ماذا يقول إذا وضع ثوبه قفك محوش شيئا مركو الأركة إسكاء بحينيه بسم الله انت أكليوه مقع إله من كبير الله انت حلقيا با إن إسكاء سهل أنت هاي إن قفك إسبره نمبر لحاد دعاء دخول الخلاء دعاء دخول الخلاء حمام كمركة لقاليه ماشا قفك وكحا جونيه دعاء الأقرية ماشا سوى ماشا شياضين تو إدقنت شياضين بعد دقن وماشا ضدك لقا سوى الراعو شأن جيد ما سهلنا إننا نوح لقيا بإنو قف كمان دان جروب اسكو مسجد كدر إلى وقت كلمه اللي كره أما لقيا بإنو ماش وحكو حسابي كل كل ترى ووتو أما لقيا بإنو تليفون وكهل لكن ماش شأن جيد سهلين ما بسم الله بعد الله اللهم يا الله إني أعوذ بك أذان كامل انقليا من الخبث والخبائث شيطانك جنك ماشا كجره كيس اللبك لدقنا يعني لب لدق با لب هذا النوع بمدة دونه النقضان وخبث خبائث با إله أدان كامل قال قف كينو يراد دعاء الخروج من الخلاء حمام قف كمركز صباح المحوك دعيسن غفرانك أي أطلب غفرانك دم بداف كان ربي ويدي سنة يو يعني عيال كوان حفظ السنة لكن النجاح التوالي نقرب إن عرب كان أنبرنه وفي نفس الوقت قف كمان دانو إسئلاليه وحنا أقو مركو هري أذقهين يعني هذا مركز الوشي قادي أذكارتا وأذكتا لكن مركز قفك الله ما الموضوع وضعه عرفك على لقب صنيه ذاتك لقصوا قارو قرآنك وقرآنك أدو أقريب يعني بحلقة شيء حتى حمامك مركز يقليان أفك عذيب ومتكود قشانة إسوا كبقى مركز حمام قال إنه قرآنك سيوض ويحي عرفك على قاد برتيد ويسهلاناني مركز أول رئيس أذكت الذكر قبل الوضوء إنت اللي ويسي سنكهر محالة بها بسم الله يعني إنتاس إن لي راهذو ويساء رورتي شيخ ناسن في صحيحه ماشي إن كو قرن أي ولا تصحيح نمبر سقال الذكر بعد الفراغ من الوضوء حسك للي ما دول أقريه مركو قفك ويسيز أقرام يستمحوا لي أشهد أن لا إله إلا الله وحن قريا ميد حق لقو عبد أن يسنجر إلا إله مويان وحده كالذي لا شريك له وح شريك وما أهان وأشهد وحن قريا أن محمد النبي محمد عبده أدون كيسينو يا ورسوله رسول كيسينو أما وحقال الراعين يسا محاكم اللهم اجعلني تراعي يذنا اللهم اجعلني يا الله اللهم اجعلني إله حد إجا يا شاء أما إذا قد من التوابي من التوابين كوا توبكيني سبضا واجعلني إله إذا من المتطهرين كوا استهرة أما با استهرة كوا متكمد إله إذا سبحانك اللهم سبحانك ربه فنانت اللهم يا الله وبحمدك ما هدى على لقبه أشهد أن لا إله إلا أنت وحن قرى يميد محق لقوع عبد إنو سنجن أذيك مويانا أستغفرك الدم الله بانك ويدي سنة وأتوب إليك إله وأضان كوص الله بانين
طبعا الذكر عند الخروج من المنزل حسك الأقرية مركة قريقة لقب حي محل هذا بسم الله إلهي مجعسان كب اللوضي توكلت على الله إلهي وأنت لصارتي ولا حول ولا قوة إلا بالله حالة يأودنا مجستان تي إلهي هاي اللهم إني أعوذ بك إلهي محن كامل قليا أن أضل إنا اللومه أو أضل أما اللوميه أو أزل أما إنا سن بالرحضة أو أزل أما لا يسن بالرحيه أو أظلم أما إنا ظلميه أو أظلم أما لا يظلميه أو أجهل أما إنا جاهلني ولا إماضه أو يجهل علي أما أني إليها لا يقول جاهلني وفلو معنى لا يقول قرد الراضوي أما ضد إنا قرد الراضو تاسا إلى كامل قليا طبعا حديثك كان وحديث هذا حكم كيسة شيخ ناصر الديني الشيخ ناصر الدين مركي هره حديث كأد بأسود وحدنا مركي الدم بيحيري علت أي أقام وقتي علماء دات سيحيا وإجرام الذكر عند دخول المنزل حسك الأقرية مركي قرية لقليب بسم الله مقع إلهي بان ولجنا ده كقلني وبسم الله مقع إلهي بان خرجنا كبحني وعلى الله إلهي دشي ربنا ربي كان أن توكلنا تلساراني انت بقفك ليه يعني يعنى وحال رأى قرية مركي قليسد إناني إسلانتي أنا قيل كهركي عيالك ديب أمو حكنا حديث تال وشيء مرحة قرية كيشي ترد أذكارتن كقل ثم ليسلم على أهلي كدب السلام عليكم كهير هذا فسلموا على أنفسكم تحية مركو إلهي ليو دعاء الذهاب إلى المسجد دعاء الأقريو مركة مسجد هذه اللهم اجعل في قلبي نورا إله قلبي نور لحدك وفي لساني نورا عربك إله نور لحدك وفي سمعي نورا إله مقلك نور لحيال وفي بصري نورا أرقي إله نور لحيال ومن فوقي نورا إله دشيد نور يال ومن تحتي نورا إله هسيد نور يال وعن يميني نورا إله مذكتيد نور يال وعن شمالي نورا إله بيحيد نور يال ومن أمامي نورا إله هرتيد نور يال ومن خلفي نورا إله قذاشيد نور يال واجعل في نفسي نورا إله أنيق نفسديد نور لحدك وعظم لي نورا نور إيوينيه وعظم لي نورا نور إيوينيه لبضع اسكميد ما هي أعظم يعظم فعلك مركب وجود بيو أم بالتشديد والوجود بيا أما همزة والوجود بيا واجعل لي نورا إله نور إيال واجعلني نورا أني أنا نور إيال اللهم أعطيني نورا إله نور إسي واجعل في عصبي نورا إله عصب كيجا مسكح ذيذة إن إله سبحانه وتعالى نور لحدك وفي لحمي نورا هلب كي إله نور لحدك وفي دمي نورا إله ديجي نور لحدك وفي شعري نورا إله نور تنتي نور لحدك وفي بشري نورا إله جبل كيجا إيجر كيجا نور لحدك اللهم اجعل لي نورا إله نور إيل في قبري قبري كي لحديسة ونورا نور إيل في عظامي لفهيجا وزدني نورا إله نور إيكردي وزدني نورا إله نور إيكردي وزدني نورا إله نور نور إيكردي وهب لي نورا إله نور إيه على نور النور كلا لقبه أفكاس فيتامين مع كم قل فيتامين كميوك مياه فيتامين وكم قنها قف كم بل يشاق هدي لديه لها هيرت وحي قلبك لحرير لقيه يؤكل عنده يؤكل اللهم استعان كاريو هاس ميدك بيدح هري قضال لفه وحي لحقل لها باري مينسكي أضعان عانا وحبا أذن عبن هلبك انت أقوانا كسن بات كلب حدون تا اللهم استعان جركا ودن ميال كمذا وفي بشري نورا حتى وكرمات تأرق جركا حتى وحاصل دون قفك إنه يسكو قلبيا يعني مركو إنه يسكو قلبيا رباءه ويسكو قلبيا سن ووحن يسكو قلبيا إنه ماشي مركو وطقه ووتو دعاء دخول المسجد مسجد كمركو لقالي محال قد دعيس يبدأ برجله اليمنى وقه الرين لكت بذيك بكب الله ويقول حل أعوذ بالله العظيم إلهي وينابا من قليا وبوجهه الكريم وجهي سيوانا كسنان من قليا وبسلطانه وسلطانه القديم إي سلطان كيسي قديم كاها أود الله أوليها إي ملكي أوليها من الشيطان الرجيم شيطان كي لفقيمة كمن قليا بسم الله مقع إلهي من قبل وضي والصلاة والسلام نبت قليا نحريس على رسولنا على رسول الله نبي محمد دشيس الله يالو اللهم اغفر لي ذنوبي إله ذنوب تدلاف وافتح لي أباب رحمتك نحريس هذا الباب بدنا إله إفر دعا لنا قف إنه صاحب دي ملكم ساتي وقلي دعاء الخروج من المسجد مسجد كمركة لقب حي يضع قفك ومرمي وقيلين معنتي باركينك كومش قلسين يوسن بحين هاي يبدأ برجه يسرى لكتب بذح
بوهر مارينا يكب الله بيا ويقول بسم الله والصلاة والسلام على رسول الله ما إلهي بان كب الله دنا بدقري إن حارث النبي قدوش الله دول يا اللهم اغفر لي ذنوبي إله ذنوب تداف اللهم اللهم أسألك من فضلك إله ديري جان كوي دي سنة اللهم اعصمني من الشيطان الرجيم إله شيطان كلفوجي إجا إلال أذكار الآذان أدينك مركل لا أدين محل عقلنا كو يقول مثل ما يقول المؤذن وحكست مؤذن كأوليها بعد لاذة الله أكبر الله أكبر كالضوء إلا في حي على الصلاة مركا لجوغو يحي على الفلاح مركا وليه صلاة أكالي والليبان أكالي مركا مسوع لنيس لكن الله أكبر الله أكبر كالضوء لاذة أشهد أن الله كالضوء لاذة أشهد أن محمد رسول الله كالضوء لاذة لكن مركا يريه الله لا حي على الصلاة حي على الفلاح حال هذا لا حول ولا قوة إلا بالله حال هذا يأود وأن إله يهين مجكا مجرته ويقول هذا نبحث له وأنا أشهد أن لا إله إلا الله وحده لا شريك لأنه حنقر يا مد حق لو عبد إنه سنجر إلا إله مويان وأن محمدا نبي محمد عبده أدون كيسينه ورسوله ورسول كيسينه رضيت بالله ربا إلهي بان رب النمان رالي وقغان نقضي وبمحمد الرسول نبي محمد الرسول نمان رالي وقغان نقضي وبالإسلام دينا دين كان إسلام كان الدين بان رالي وقغان نقضي يقول ذلك عاقب تشهد المؤذن قرم الله يا مرك وعليه مرك مؤذن أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله مرك الأمر بو أنت أقرن يوم يصلي على النبي بعد فراغه من إجابة المؤذنين النبي يقول مرك قصة لنا يا مرك ورمايو إجابة المؤذن النبي قصة لنا يا قصة لنا يا مرك يقول عليه اللهم يا الله رب هذه الدعوة دعوة أو تنا ربي جيد التامة أبوح ذي والصلاة ورب الصلاة صلاة ربي جيد القائمة أي تجند أتي محمد النبي محمد سي الوسيلة درجة سي والفضيلة فضلي سي وابعثه إله صوصر مقاما درجو درجة سوى محمودا لمهدي الذي مقامك سوعدته رب أضي بوهذي إنك أذيك رب لا تخلف الميعاد بل أنت مقو بيشد وكما بحذي ما باجسد إله إنت سيو برق النبي محمد صلى الله عليه وسلم الشفاعة العظمى إنه لهان دونه يوم القيامة وتفاصيل هذا طبعا بيليه كقصوا بحني إنت صد لهذا يدعو لنفسي بين الآذان والإقامة ويسد عيني يقفك ودعي سنة أدنك إقامة أنت أقول حيس فإن الدعاء حينئذ لا يرد مركا الدعاء لمسوع إليه ما يشرده لإنسانك اللي يسد دعية ما أنت أدنك أقنك أنت أقول حيس قعمها تاقو إلهي سبحانه وتعالى بريو دعاء الاستفتاح فرشدي سلاة مركا لفرفراني محل قد دعيسته طبعا سيغ فربضان باصو أروري أنت عيدا كبضا مدون كدورة هدا دونتين إن شاء الله كو صلاة وحد كفر فران كرتاء ضاله مركا الله برقفك ويراهده مركي بهرو كفر فران محول اللهم يا الله باعد بيني وبين خطاياي إله أني قففكي جانك لفقيه كما باعدت بين المشرق والمغرب سيدا قرح كالصبح يقرح لا عدو كالفقيس ربنا كالفقيه اللهم نقني من خطاياي إله دنوبتي ذي إيقاد طاهر إيقاد نظيف كما ينقى الثوب الأبيض من الدنس سيدا مرال عد وسخط الله نظيفيه اللهم اغسلني من خطاياي إله جففك إيجا دقوا إيجا مير بالثلج برف إول الماء بيو إول برد قبو محالة دبجو كربو ليه مركا وحا قبو لو أذيك سدنا يعني هلكا وحا كلاو ماشا كلاو كم مقاطع يدنا سيدا نوحا نعمسنا كلاك كلي إنو جيرمس كأودلو قبو غنوا الودلا إذن دبجو حا لغا ديجا شي كرله مركي لغا هاللي حرارة دي سي لغا هاللي جيرمس كالو دبجو أووتو الفيروس كمحن بارسانيها نوحا سادلي كرو سبحانك هفنان تاذي اللهم يا الله وبحمدك ما هدى هذا للقب وتبارك اسمك مقعابا خير كي سؤبتي مقعابا خير كي سؤبتي وتعالى جدك إله سبحانه وتعالى شرفت هذا أياس الرئيسي ولا إله غيرك متحق لقو عبودا أذيك هذا هين ربي ومجرو هذا دون تهرق هذا ما تنضبق هذا أما حديك ارتوجهت وجهي وجهي وحن أجيذي للذي معبودك فطر السماوات عرك أبوري والارض لو كان ابو حنيفا حالا لميت ملك سكسوجيستي او توحيد كان دين تسعده اوجيستي وما انا انو ما من المشركين مشركين تكمد ماي ان صلاتي سلاتي ونسكي جورعي ومحياي نلشيد ومماتي لمشيد لله رب العالمين الله هذا رب العالمين لا شريك له مت شريك وما أهاني إلهي وبذلك أمرت سيدا صلي فري وأنا أنغنى من المسلمين كو إلهي أهجان سمان كمدة اللهم يا الله أنت الملك أنا بقرك لا إله إلا أنت إله مدري أذيك مبين أنت ربي ربي قيبا تهي وأنا عبدك أنيغن أدوان كاغان هاي ظلمت نفسي نفسدي ذن دلمي واعترفت بذنبي ذنبي قيغن وانقرتي فاغفر لي ذنوبي
ذنوبتي إذا جميعا دمان إنه لا يغفر الذنوب ذنوب تمرضف إلا أنت أذيك مويان وهديني رب يجهنوني لأحسن الأخلاق أخلاق تيذا ونكسن لا يهدي لأحسنها أخلاق تيذا ونكسن ذاتك كوما هنوني إلا أنت أذيك مويان واصرف عني سيئها تيذا حن ربي إيقال ليحي لا أصرف عني سيئها إلا أنت تيذا حن إيقاموي عنكرو إيقال ليحنكر إلا أذيك مويان لبيك وسعدي ربيك أجيبي وانك أجيبي والخير كله بيديك خير لن لبضاد قعمود برب العالمين كجرا والشر ليس إليك شرتنا أذيك لغومتيريو أنا بك وإليك أي أنا بك إله أذانك قبصدي وإليك أذيك أكتادا أسو عرري تبارك رب خير أذا خير كاب أوبتي وتعاليت رب أذا سرية وحكى سنة إسكلا سرية وأستغفرك رب وانك دم الله في دي سنة وأتوب إليك إله سبحانه وتعالى أذان كوتو بكينيا إنو قفك أويراهضه وحيكم من تهدعين كمركا لو قبها ينقفك مسلم كإنو مركا ويكود دعي استو وانا دعاء أساسا بلو قيدا مركا إسكاله يعني بمعنى إلهي سبحانه وتعالى أجيب تانك سؤال أجيب إنتو بوي كم مقطع إنو لبى يلبي أي لبيك أي أجبتك ربي وأذا إيري ورب العالمين وانكو أجيب وسعديك إسعادا بعد إسعاد يعني بمعنى وامحي أدو هدنا إيري فهدنا كفر أحسن رب العالمين ديرتو اللهم يا الله ربو اللهم يا الله رب جبرائيل جبريل رب جيسو وميكائيل ورب ميكائيل وإسرافيل ورب إسرافيل اللهم فاطر السماوات يا فاطر السماوات عررك الله أبو ري والأرض وفاطر الأرض عالم الغيب يا عالم الغيب وحقرصون الله لا صعدو والشهادة ويا عالم الشهادة وحمغض الله لا صعدو أنت تحكم أذاك حكمنا بين عبادك الضماده لحظه فيما كانوا فيه يختلفون وحيشو خلافين اهدنا رب يغهنوني لما اختلف فيه وحل يشو كرب مري او ليسو خلافه من الحق حقيه باذنك اذا كا يغهنوني انك اذا رب تهدي وادهنوني سا من تشاء اذا دونت الى صراط وضات كهنوني سا وضات مستقيم توسن وحكروا قفك له الله اكبر كبيرا إلهي با وين وين الله أكبر كبيرا الله أكبر كبيرا سبح جرب شعل لنا والحمد لله كثيرا انفر بضن إلهي با مهد اسكاله والحمد لله كثيرا والحمد لله كثيرا وسبحان الله إلهي با هفا بكرة أروتي وأصيلا قلبتي أعوذ بالله إلهي با مغنقليا من الشيطان الشيطان با كمغنقليا من نفخه إساق أفوف كيسا إيوانفه إيوانفق ومركة أفوف أولا الصعودة سحر إيوسواس أولا الصعودة إيوهمزه إيدرش سيسة وزواس كيسة أيان إلهي سبحانه وتعالى كما قاليا اللهم يا الله لك الحمد أذي مهاتكو أهاتي أنت نور السماوات والأرض ومن فيهن ألا نور أهعرك يلولك يحد هذا ولك الحمد إله مهات أذي كو أهاتي أنت قيم السماوات والأرض ومن فيهن صم عرك يلولك ألا ربي قيوم كو أه وأقم يأرنكو ذي يحد هذا ولك الحمد أنت رب السماوات والأرض من فيهن إله ما هذا إسكاله عرك يلولك يوحي دح هذا ربي وه ولك الحمد لك ملك السماوات والأرض من فيهن ما هذا ربي هذا إسكاله هذا وحى تهي رب العالمين هذا عركا يلولك بقر كوذي يوحي دح هذا ولك الحمد أنت ملك السماوات والأرض إله هذا ما هذا يكو أهاتي أذيك أيا وحى تهي ربو إررك يقولك ربي بقر كود ولك الحمد إله ما هدبك واهتي وحباه مركا وحد رمس بين قوسين كاس رواياتك كلا دونوي مركا مدى دون تدبى دوران كرتو أنت الحق اللي حق آياتها وعدك الحق يبوها قوى حق وقولك الحق هذا كآتر وحق ولقاؤك الحق لكرا كان وحق والجنة حق جنذين وحق والنار حق نارتنا وحق والنبيون حق أنبيضنا وحق ومحمد حق محمدنا وحق والساعة حق حق لغة العربية وحج روي ثابت وحن باطل هين لدفير كنو اللهم لك أسلمت إله أذانك كوه قانسمي وعليك توكلت أذانك تلصارت وبك آمنت أذانك الرمي وإليك أنبت أذانك اللابت وبك خاصمت أذيك
xujooyinka ayaan ku dooday wailayka xaakamtu adaan kuusoo xuguntamay faqfir lii maa qadamtu wixii aan hormarsado dembiga ii dhaaf wamaa akhartu wixii aan dib ula dhacay waxaan weli la iman wey wamaa asarartu iyo wixii aan hoos u dhigtay iyo wamaa aclantu waxaan muujiyey iyo wamaa anta aclama bihi minii waxaad adiga iga ogtahay an wax badanaan ogeyn baa jire anta almuqadimu adaa midkii hormarinay ah وأنت المؤخر أذا ملكي دب دقيقة لا إله إلا أنت مد حق لغو عبد مجر أذيك مويان أنت إلهي إلهي قيباتهاي أنيك إلهي قيباتهاي يعني إلهي قيباتهاي لا إله إلا أنت مد حق لغو عبد مجر إلا أذيك مويان أذا إلهي قيئة ولا حول ولا قوة إلا بالله حالات إي قوانا مجر تأناذيان هاي دعاء الركوع قفك مركو الركوع محوك الدعاء سنية سبحان ربي العظيم waxaa hufnaaday oo nuqsaan ka dheer rabbigaygi weynaa saddex jeer subxaanaka allahumma rabbana wa bihamdik rabbo adaa hufan adoo ku dheehan mahadaada allahumma aqfirli ilaahu dembigaygi dhaaf way kala dooranaysaa ama waxaad dhihi kartaa subbuuxun rabbi waa allii hufnaan badan quduusun tahirsanaan badan rabbu lmalaa'ikati malaa'igta rabbigeeda wey waruuxi wa rabbu ruuxi jibriil rabbigiisa wey ama waxaad dhihi kartaa allahuma laka rakactu إله أذان كو ركوعي وبك آمنت أذان كو رمي ولك أسلمت أذان كو إسلامي أو كوه قانسمي خشع لك وحا كو خشوعي سمعي أو كو نقلاذي أني مغل كيغ وبصري أرقيغ ومخي أني مسكح ذي ذا وعظمي لفتي ذا وعصبي وحا الله وحي جرك كجر النار بقى إيو ما استقلت به قدمي إيو حا أي قمت ذي ذا أي مركا لقار نقاط إنت إلا الصعانة يصبب انت اله ادا مركا ربي اجل وعلا هدا موحو ديه كرا قفك سبحان ذي الجبروت وحاهف ناذي الله بربرينت اصاحبك يعني اله سبحانه وتعالى عد مركا كأود بدن ملها جل وعلا سبحان ذي الجبروت ذي الجبروت والملكوت ايوا سبحان وسبحان ذي الملكوت ساس وصل دقنت ايو بقرتويدا وملكي جيوي ومعنى مركال وسمي مبالغة أيا ربي بعد وطهي والكبرياء إسلوينك إيو العظمة وينانت يعني إسلوين هي وينان لا فرق بعد حيو يعني معنى الله سبحانه وتعالى محكس كذا سرعيو وميشي ذي إنو وين يهانا أسيسا كومو تيستانا وإذن الله سيفكر إله سبحانه وتعالى وإله جل وعلا الضباء إذا نوحي كم التهي وحصو أن نوحي موت جنيان قفك السيزو إله سبحانه وتعالى وقه كان سموه دعاء الرفع من الركوع ركوع ذا مركا لغا سوكر نقض محل اقرنا سمع الله لمن حمده الهي هو مقلع عدة ام هاد نقضو اما حديث كرتا ربنا ولك الحمد اله ربنا يا ربنا ولك الحمد ما هاد اداء اسكله ما هاد دي اداء له حمدا كثيرا ما هاد تربضا طيبا او ناقصا مباركا فيه لبركي يعني معنى سمع الله لمن حمده مركا تكلية تكنيسا سمع الله لمن حمده الله marka imaamtaana samii allah liman hamid allah laakin markii maamuma tahay oo qof aad ku xiratid waxaad dhigi kartaa ama rabbana laka alhamdu ama rabbana walaka alhamdu ama samii allah wasu'ilin kartaa sadaxda way ku banaanta mil as-samawati irka buuxooda iyo mil al-ardi dhulka buuxiisa waxa mugiisa oo wixii cufo iyo ma baynaha inta u dhaxays iyo mil amashiita iyo wax alla waxaad doontid mugoodo min shay-in bacdu quwa wixii ka soo hara oo shay marka waxay leeyihin culimada mil-adaas iyo waxaan la sheegay samawaatkii ardada ilaahay markay taagan tahay mahadiisa wax lagu mugeeyo oo lagu halbeego ama lagu qiyaasa ma laha yani laakiin waa maxay taqriib wey innagana lagu talagalay ahla athanaa'i ya ahla athanaa midka ammaanta ahalka uho walmajdi waya ahla almajdi midka sharafta ahalka uho أحق ما قال العبد وما أركتي وحا أقوى ناكسا أما أحق نبضان أضوان كؤيري من ربي وكل الله وكلنا لك العبد وكلنا لك عبد ده إننا قردنا أضوان من كوننا هاي اللهم يا الله لا مانع لما عطيت وحد بحسعيد ريبي كرتملها ولا معطي لما منعت وحد أذيك بحسنة يعني لا مانع لما عطيت عيد ريبي كرت وحد بحسملها ولا معطي عيد بحين كرتنا ملها لما منعت وحد أذيك ريبت ولا ينفع ما انفعيه ذا الجد متك تنادنمد او صاحبك منك اي من غناك الجد تنادنمديس يعني قفبا وحبان هيستا اما اقوم بان لا يها اما حولان لا يها وحا سوخ ما تران او كغما ديقتومي كرو
أديك خزائن هذا مل آجع بحركة كم دقتومي كرو دعاء السجود يقف مركو السجود سيم حكوا دعاء سنة سبحان ربي العلا وحاه في نادي ربي يسري أم حديك رأى سبحانك اللهم ربنا وبحمدك رب أله فن أضم هذا كلهن اللهم اغفر لي إله دمي كداف أم حديك رأى سبوح قدوس رب الملائكة والروح هذا أنصاء آخر نبوديك رأى وعكر ديك رأى اللهم لك سجدت اللهم لك سجدت أذان كو سجودي وبك آمنت أذان كرمي ولك أسلمت أذان كوه قانسمي سجد وجهي للذي خلقه وجهي وحو سجود ربك أبوري وصوره إلهي سبحانه وتعالى الله تصويري خلق قوى الشيء ومراحل كردون بصومر تصوير كنا وقف مذب إن الله يالو إنديه سوئي سيقار أمو قضان أو سنكي سيقار أمو قضان أو تنتي سيقار النقطو لديري لقابي انتاوي تصويره وشق سمعه مقلكي سنة دلعي وبصره أرقي سنة دلعي وقف وحاركو حمقلعي قدي تبارك الله إلهي بخيركي سبطي أحسن الخالقين انت وحصورة ذي سميتك أبوناك سنة سبحان ذي الجبروتي وحاه فناذي متك بربورينتا أصاحبك علوي سكأذك والملكوت وذي الملكوت بقرتويو ذا أصاحبه والكبرياء وذي الكبرياء إسلوينك أصاحب والعظمة وذي العظمة مركا وينك أصاحبه مركا والكبرياء إسلوينك والعظمة وينك اللهم اغفر اللهم اغفر لي ذنبي كله إله ذنبي غدن يداف دقه متكيس يرئي وجله متكيس وين وأوله كيسه الري وآخره كيس الذنبي وعلانيته كان مغضى وسره كان قرصون أم عديك رأى اللهم إني أعوذ برضاك من سخطك إله أذيك رأى الله أهان شاهدان مغنقل عرضا كمغنقل وبمعافاتك عفسكا مغنقل من عقوبتك عقوبة كمغنقل وعوذ بك رب أذان كمغنقل يا رحمة هذا يا أذيك منك أذيك إذكا مغنقل يا أه أذيك عذابك لا أحسي ثناء عليك إله أمانك ومسو كوبي كرو أنت كما أثنيت على نفسك رب وحتى سدد أذيك سوء من توي دعاء الجلسة بين السدتين لبدا السجود انت ودحي سمح الله قد دعي سنة رب اغفر لي رب اغفر لي بوده إله دنبي كداف أم حديك اللهم اغفر لي وارحمني إله دنبي كداف إن حريص وهديني واجبرني رب يهنوني إكب وعافني وارزقني رب يعفي أما جرك يعني معافاة في الدين معافاة في الجسد رب يؤسي وارزقني أرزق وارفعني إله درجة الكريال انت أنا قفك هدو رب اغفر لي كلي هقفص اوكي هدو انت كدرن وينك سنت دعاء سجود التلاوة سجود تلاوه قفك مركو قرآن كواقرن هدو كوي ماذا آيات كهل ليس سجود التلاوة آيات اي كجرتان ولجي سجود التلاوة وما يلاه لغي سجود او سجود محو اقرن وحولي واتن سجد وجهي للذي خلقه وجهي وحو السجود متك أبوري وشق سمعه وبصره دلاعي مقل كيسي أرقيس بحوله وقوته حال الديس أو الديس فتبارك الله أحسن الخالقين وحا خير كيسو بطي الله وآه انت وح أبو انت وح سميس أصورة ذي سميتك أقوان أكسنا أم حديك اللهم اكتب لي بها عندك أجرا إله سجودا أن سجود أكتار أجري قر وضع عني إله يقدج بها سجودي وزرا دنبي واجعل لي ربي وإيال عندك أذيك أكتار ذخرا كي وتقبلها مني إله أقبل كما تقبلتها من عبدك داود سيد الضان كاي داود أدو قاعد بشكر إيه أقبل التشهد على سوق جار هدنا قفك التحيات كمركو أقرنوي تشهدك التحيات سلام أردن لله إله بأسكله والصلوات صلاة أولا تكذوكو وشنطة مدى الدون طبع لله إله بأسكله والطيبات وحيابه ونكسن لله إله بأسكله السلام عليك دشاد الله هي نبت قل أيها النبي نبيو ورحمة الله إلهي حريص وبركاته دشا الله يال السلام علينا نبت قلنا دشا هاتو إنك دشا وعلى عباد الله الصالحين أدوما إله يسوع صب الملك سيجو غامب أشهد أن لا إله إلا الله وحنقرا من حق لقوا عبدين وسنجر إلا إله مويان وأشهد أن محمدا عبده ورسوله حنقرا قرا نبي محمد أدون كيس رسول كيسينوية الصلاة على النبي بعد التشهد مركة تحياتك ودما ذا نبي صلى الله عليه وسلم وتنسيق ذي كامل كاهيد اللهم صل على محمد إله نبي محمد كصل وعلى آل محمد نبي محمد أهل كيسن إله كصل كما صليت على إبراهيم نبي إبراهيم صادق كصل
وعلى آل إبراهيم النبي إبراهيم أهل كيسة إنك أذيب ربه حميد مثل ما هذياتي مجيد شرف له. اللهم بارك على محمد نبي محمد بركة وعلى آل محمد نبي محمد أهل كيسة بركة كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم سنبي إبراهيم وبركة أهل كيسة إنك حميد مجيد حميد مثل ما هذياتي مجيد شرف له. اللهم صل على محمد إلى نبي محمد ونحرس وقصل وعلى أزواجها وين كيسة وذريتي سجى فركيس كما صليت على إبراهيم سأن إبراهيم بعد وصل ذو وبارك على محمد وعلى أزواجه وذريته إلى وبارك على محمد وعلى أزواجه وذريته إلى نبي محمد بركة إياه هوينك سبركة إي فركي سبركة كما باركت على إبراهيم سأن نبي إبراهيم وبركيس إنك حميد مجيد وحتى مل ما هذه شرف بضن. الدعاء بعد التشهد الأخير قبل السلام حال قد عيسى التحيات كقول ضم بمرك العقري وأن ولي السلام نقصان محل قد عيسى. اللهم إني أعوذ بك إلى محن كان من جل من عذاب القبر عذاب القبر كان من جل ومن عذاب جهنم جهنم عذاب كذا كان من جل ومن فتنة ومن فتنة المحيا والممات فتنة نرشى وضطاء جيردة ومن فتنة ومن شر فتنة المسيح الدجال إيوب بين بدنه رلقويه الدجال كأها شرط في النظر وحن بارسنا شرط إذا كان من قليل وقال كدو عيسى اللهم إني أعوذ بك من عذاب القبر إلى وحن كان من قليل عذاب القبر وأعوذ بك من فتنة المسيح الدجال دجال مسيح الدجال في النظر إذا كان من قليل وأعوذ بك من فتنة المحيا والممات إلى وحن كان من قليل نرش إجريد في النظر إذا اللهم إني أعوذ بك من المأثم والمغرم إله دنبي إيوه إن أنقامه به أي ربي كان من قليل. اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا إله نفسي إذا أين ظلمي فربنا ظلمي ولا أغفر الذنوب إلا أنت ذنوبتنا عدة أفتمرها أنا ذيك أهين فاغفر لي مغفرة من عندك دم داف حقك هذا ربي وإيدا فرحمني إن حريس إنك أذق رب وأنت أذق الغفور الذي دم داف بضن بات الرحيم ونحريس بضن. اللهم اغفر لي إله وإيدا ما قدمت وحن هرمرسي وما أخرت وحن دبو ردعي وما أسرت وحن قرصدي وما أعلنت وحن موجستي وما أصرفت وحد قدك أن لا يمد وما أنت أعلم به مني وحد أليك إيه وقتهي أنت المقدم أذا أهميتك مركة هرمري وأنت المؤخر أذا أهميتك دبلغة لا إله إلا أنت متحق لقوع عبود أليك هين مجر. اللهم عني على ذكرك إلى حسك إيوك هالمه وشكرك أليك إن أقوم هالنق إيو حسن عبادتك عبادة وناقيد. اللهم إني أعوذ بك من البخل إلى قعن أليك أن كان من قرية وأعوذ بك من الجبن إلى فلني ماذا كان من قرية وأعوذ بك وحن كامن قرية من أن أرد من أن أرد إن لي علي إلى أردل العمر عمري كان أروح إن أساسقه أو عتتبن إسكت دردر صم وحن شيقي أنا أغين بان كامن قرية وأعوذ بك إلى أذان كامن قرية من فتنة الدنيا الدنيا في النذي ذئي وعذاب القبر ومن فتنة عذاب القبر كامن قرية. اللهم إني أسألك الجنة إله الجنة كويديسنا وأعوذ بك من النار النار وكامن قرية إذا ندعو واتر. اللهم يا الله بعلمك بسبب علمك أقالك الغيب وحق أرسونا دكتهي وقدرتك إيو بسبب قدرتك أودد على الخلق آت كل ذهي أحييني إنه ما علمت الحياة خيرا لي إنت بأكتهي نرشو إني خيريت وتوفني رب نفترض إيقاد إذا علمت الوفاة خيرا لي هدا دكتهي وبد أكتهي إن قيرود أني إيه خير بضنت. اللهم إني أسألك خشيتك إلى محنك ويجيسني الذي إنا كابقه في الغيب والشهادة قرسودي مغنامبا وأسألك كلمة الحق كلمة دي حق هيد بانكو دي سنة في الرضا مركا راضي أهن فرح سنة والله مركا عريسنا إدادكو شكميد ماهن. اللهم إني أسألك وأسألك القصد إنا نحن حيسان كو دي سنة في الغنى والفقر مركا هضمانها إي مركا عيرتوبه مركا حيسان مركا محبهيسان إنا نوعا ما أنا كبط بذين بانكو دي سنة وأسألك نعيما لا ينفد وحنكو دي سنة نعمة إلهي يقلد إلهي أنا ضمان وأسألك قرة عيني لا تنقطع القبوس ونكوي دي سنة كرقع لهين وأسألك الرضا بعد القضاء إلهي ونكوي دي سنة إن الراضي كان نغضى مركات حكم ستكذب وأسألك برد العيش بعد الموت إلهي ونكوي دي سنة نل القبو يعني وحن راحوا مركات لنتكذب وأسألك لذة النظر إلى وجهك ونكوي دي سنة إن أن كم عن سدو إيجيس إيو فيرين أن وجهك فيرين إيو إيو الشوق إلى لقائك في غير ضراء مضرة إن الرب أهي اللوبه وأن جعل هذا إن الذي يقول كلمه إيوه وحد باتاء ينجرين ولا فتنة مضلة في النار المسانة ينجرين. اللهم زينا بزينة الإيمان إله إيمانك قرح ليسا وقرح
واجعلنا هداة مهديين أم مهتدين كوهن سمو لهنوني إله نقدك. اللهم إني أسألك يا الله إله وحمك. اللهم يا الله إني أسألك وانكويديسنا يا الله يا الله إلهي وانكويديسنا بأنك أن بأنك الواحد إن أتحي متكليا كويديسنا الأحد متكلي الصمد عبادة الله قصده الذي لم يلد متك أنا دالين ولم يولد أنا دالين ولم يكن له أنو أهان كفوا أحد مد إساق مركة أدقم أن تغفر لي إن إيدا في ذنوبي ذنوب تيدا ربي كويديسنا إنك أذوق أنت أذوق الغفور الذي دم الله بضم بعد الرحيم والحريص بضم. اللهم إني أسألك بأن لك الحمد إله وانكويديسنا بأن لك الحمد أي بسبب أن لك الحمد مهد أي كوأها تسبب تيد أي إله وكويديسنا يا لا إله إلا أنت مد حق لو عبد مجر أذيك موين وحدك كليا لا شريك لك مد أذيك وحكولا وذاك ملا المنان يا أيها المنان مدك قال الله يستو يا بديع السماوات والأرض دولك إعرك مدك بالوضوء يا ذا الجلال والإكرام مدك وينك إيا شرفتان كأصحبك يا حي يا قيوم مدك النول أقم أمورت أدومديس إني أسألك الجنة جنة كويديسنا وأعوذ بك من النار نارتنا وأن كامل قليا وحنكسو قبقبيننا قيبتنا. اللهم إني أسألك إله وانكويديسنا بأني أشهد أنك أنت الله لا إله إلا أنت الأحد الصمد رب وحنكويديسنا إنا تهمتك كليا مد حق لقو عبد عد وهلدان آني الجلين كلنا الصمدنا عبادة الله قصده الذي لم يلد ولم يولد آنا وحنضل لنضل ولم يكن له كفوا أحد مركا عد أدقنتنا آيان جلين هل كان مركا وحن كصوا بالله النبي قفك مركو هردد كصوا توصوا إلا وقري مركو قري كصوا بحيو يعني هردد بكتوصي وقو وركي بحرتي وأويسيستي وأوصال لبستي وأوصال دقاقي مزيكي ويمد وصال قلي إلا لقى السلامة نقصد ويحي لأقرين لهاو صلاة دي مركة لقى بحر محا حيقة مركة أذكارتي مركة صلاة دي لقى بحر لأقرين لها إيو كد من وحا حيقة دونا انتي كلوي هل كا مركة ما دام درسي كلا نقدم بي ماشا سنكو استاقينا وبالله التوفيق.